أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تختي نمبر 4 حروف حركات. همزة زبر أ، همزة زير إي، همزة پیش أو، أ إي أو. ها زبر ها، ها زير هي، ها پیش هو، ها هي هو. عين زبر ع، عين زيرعي، عين بشعو، ع عي عو. حا زبر ح، حا زير حي، حا بشحو، ح حي حو. غين زبر غا، غين زير غي، غين بشغو، غا غي غو. خا زبر خا، خا زير خي، خا بشخو، خا خي خو. قاف زبر قا، قاف زير قي، قاف بشقو، قا قي قو. كاف زبر كا، كاف زير كي، كاف بشكو، كا كي كو. جيم زبر جا، جيم زير جي، جيم بش جو، جا جي جو. شين زبر شا، شين زير شي، شين بش شو، شا شي شو. يا زبر يا، يا زير يي، يا بش يو، يا يي يو. ضاد زبر ضا، ضاد زير ضي، ضاد بش دو، ضا ضي دو. لام زبر لا، لام زير لي، لام بش لو، لا لي لو. نون زبرنا، نون زير ني، نون بش نو، نا ني نو. را زبر را، را زير ري، را بش رو، را ري رو. طا زبر طا، طا زير طي، طا بش تو، طا طي طو. دال زبر دا، دال زير دي، دال بش دو، دا دي دو. تا زبر تا، تا زير تي، تا بش تو، تا تي تو. صاد زبر صا، صاد زير صي، صاد بش سو، صا صي سو. سين زبر سا، سين زير سي، سين بش سو، سا سي سو. زا زبر زا، زا زير زي، زا بش زو، زا زي زو. وا زبر وا، وا زير ضي، وا بش ضو، وا ضي ضو. ذال زبر ذا، ذال زير ذي، ذال بش ذو، ذا ذي ذو. ثا زبر ثا، ثا زير ثي، ثا بش ثو، ثا ثي ثو. فا زبر فا، فا زير في، فا فش فو، فا في فو. واو زبر وا، واو زير وي، واو بش وو، وا وي وو. با زبر با، با زير بي، با بش بو، با بي بو. ميم زبر ما، ميم زير مي، ميم بش مو، ما مي مو.